سنگت، ہک بہت خوبصورت کمنٹ ساݙے ٹوبہ ٹیک سنگھ توں ساݙے بھرا ہن ہک کیتی پن، ساجد نواز۔ ساجد نواز صاحب دا کمنٹ پڑھسو۔ ساجد نواز صاحب آکھدے پن، السلام علیکم، جناب، آپ سے ملاقات کرنا چاہتا ہوں۔ آپ ٹوبہ ٹیک سنگھ میں تھے اور آپ نے میری 19 منٹ بات سنی اور مزہ آیا۔ آپ جیسا آفیسر عوامی ہوتا ہے۔ ساجد نواز صاحب، تہاݙی بڑی مہربانی ادا۔ عوام تاں ساری خلقت، جیندی ڳول ہے، او ہر دم فرید کول ہے۔ اساں فریدی آدمی ہوں ادا۔ اساں اپݨے آپ کوں کݙہیں افسر نہیں سمجھیا۔ اساں 19 منٹ کیا، اساں 1 گھنٹہ 19 منٹ ہی ڳالھیں کریندے ہیں۔ جیویں ہوویں حیاتی ہووی۔ ادا عرض اے ہے کہ ایہو جیہاں کمنٹ نہ کیتے کرو۔ جنج ویلے اے ذال میݙی کمنٹ پڑھدی ہے نا، یقین منیجو جو میݙے نال ول جیڑھا کجھ تھیندے نا، او تہاکوں نہیں پتہ۔ او آکھدی ہے، ٹکے دے ٹائر لوگ ہن، انہیں کوں توں 19، 19 منٹ توں سݨدیں۔ گھر توں میݙی اڄ تک نہیں وی سݨی۔ او آکھدی ہے، 19 منٹ تے تیں کݙی میݙی نہیں سݨی۔ تے توں 19 منٹ لوگیں دی سݨدیں۔ ادا ایہو جیہاں کمنٹ نہ کیتے کرو۔ اگر میں تہاݙی ڳالھ سݨ ہی گھنداں تاں میݙے گھر دی لڑائی نہ پواؤ۔ تہاݙی وݙی مہربانی، میں تہاکوں مل گھنساں، میکوں علیحدہ میسج کر چھوڑے۔ گھر توں وی ٹکر کھاوݨا ہوندے ادا، سمجھے کرو۔ حیاتی ہووے، جیوو ہووو، دعا پیا ݙینا، وسو پئے۔